اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وصحابه وبارك وسلم تسليما. تو مومن آيو جيڪو مومن آسو تمتي ڪري تا کي خبر آهي عائشہ صدیقہ مومنن جي ماءُ مومنن جي ۽ جنهن ماءُ کي جنهن ڪچهري ۾ گار ملي ۽ اتي ڪو مومن سڏائڻ وارو ويٺو هجي تنهن کي ٿڪ چئو چئو ان کي چئو جي ٿڪ نه هجي هي مومن سڏائڻ واري کي اني پليت کي مومن سڏائڻ جو حق ناهي ڀلي چوي ته مان سني آهيان ڀلي چوي ته مان عاشق رسول آهيان ڀلي چوي ته مان نعت خان آهيان پر ان محفل ۾ جنهن محفل ۾ صدیق کي گاريون ملن جنهن محفل ۾ عائشہ صدیقہ کي گهٽ وڌ ڳالهايو وڃو ۽ اتي مڇو مريو ويٺو هجي پئسا جو گھوري وٺي ماڻهن کان اهڙي تي لعنت خدا جي هجي اوهان سني اڄ کان پوءِ واعدو ڪيو اهڙي پليت کي پنهنجي محفل ۾ نه چڙھ ڏيندا دوستو غیرت پیدا کیو منافق نہ تھو منافق نہ بن جو مومن بن جو پکا مومن بن جو مجھے حبیب کریم جی حدیث مان وری چا چوندا ہن بھائی ہم تو اگر ان غیروں کی محفل میں جاتے ہیں تو وہاں تو ہم شان کی بات کرتے ہیں علی کے شان کی بات کرتے ہیں حسین کے شان کی بات کرتے ہیں کرو بات ہم نہیں کرتے کیا ہم بھی کرتے ہیں کرنی چاہیے جو علی کی تعریف نہیں کرتا وہ مومن نہیں لیکن سنو رسول اللہ فرماتے ہیں من کسر سواد قوم فہو منہم فہو منہم فہو منہم رسول اللہ فرمائن تھا جے کو مانو بین جی جماعت جی گیدرن کے ودھائے تعداد کے ودھائے اتنی ہکڑی جماعت ائی بیو مانو ان جی جماعت میں شامل تھی اگے 4 ہا ہی ویو تو 5 تھی گیا اگے 10 ہویا ہی ویو تو 11 تھی گیا اگے 100 ہا ہی ویو تو 101 تھی گیا رسول اللہ فرمائن تھا جے کو جے فرقے ائی جماعت جی گیدرن کے ودھائی دو قیامت میں انن مجاؤ تھیو سبحان اللہ وہ قیامت میں انہی جماعت میں ہوندو وہ کرے بھی اہل سنت دے جماعت میں نہ ہوندو وہ سبحان مرزا احمد بھی ونجو ونجو تے نبی پاک جو شان بیان کیو ٹھیک ہا تے پھا جو موقف دا بیان کیو سبحان وہابن جی محفل میں ونجو اوتے ونجی صحابہ جو شان بیان کیو کہ تا کے کو روکی دو وہ تے ایمان کرے ہی کو نہ کو ابا ایمان پا جو دھاریو ایمان پا جو مضبوط بنایو ایمان کے اللہ تعالی چھا سمجھوا اللہ تبارک وتعالیٰ سا منافقت تو تہاڈی کان اللہ دی خدا تعالی علیم بذات الصدور ہے سبحان اللہ صلی اللہ علیہ یا صلی اللہ علیہ وسلم یا حبیب اللہ.